ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيە رەسىنىغا ھازىرۇز. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى چىسلاغا، بۈگۈن 2023-يىل 8-ئاينىڭ 24-كۈنىمۇ؟ 25-كۈنى، كەچۈرۈڭلار، 25-كۈنى. ھەپتىگە جۈمە، ۋەتەنداشلار. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان ۋەزىيىتىمىزدىن ئېيتقاندا، ئەڭ جىددىي بىر پەيت دەيمىز بۇنى. قانداق پەيت دېگەندە، ھەم ۋەزىيەت، ھەم شۇنى ئاڭلاڭ ئانىلىزنى، ۋەتەنداش. ئەڭ جىددىي ۋەزىيەت، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى ئۆتكەن يىلى 8-ئاينىڭ 9-كۈنى ئىلغار پەن تېخنىكىنى جۇڭگوغا ئاندرويد ۋە باشقا شەكىلدىكى شۇنداق پەن تېخنىكىنى جۇڭگوغا ئېكسپورت قىلىشى چەكلەش قانۇنى ماقۇللىدى. بۇ يىل 8-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى مەمۇرىي بۇيرۇققا ئىمزا قويۇپ، جۇڭگوغا مەبلەغ سېلىشنى ۋە ئىلغار پەن تېخنىكا ساھەسىغا مەبلەغ سېلىشنى چەكلىدى. ھەم شۇنداقلا 8-ئاينىڭ 10-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن دۆلەت مەجلىسىگە ئۇقتۇرغان ئۇقتۇرۇشىدا، جۇڭگوغا تاقابىل تۇرۇش ئۈچۈن ھازىر ئامېرىكا بۇ دۆلەتنىڭ جىددىي ھالەتكە ئۆتكەنلىكىنى جاكارلىدى. ئەمدى ھازىر بەلكى ئەڭ ئاخىرقى قېتىمى ياكى ئەڭ نازۇك قېتىمى بولسا كېرەك، ۋەتەنداش. نۆۋەتتە 8-ئاينىڭ 27-كۈنى ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىلغاندىن كېيىن ئىمزالانغان يەنە بىر كېلىشىم، مەسىلەن، جۇڭگو ئامېرىكا پەن تېخنىكا ھەمكارلىقى كېلىشىمى. ئەتە، يەنى ئۆگۈنلۈككە 8-ئاينىڭ 27-كۈنى ۋاقىت توشىدۇ. بۇ ۋاقىت توشىدۇ دېگەندە ئۆلچەملىك ۋاقىت پالانى ياكى پىستانى يىللار دېيىلگەن ئەمەس. بۇ كېلىشىم ھەر يىلى ئۇزارتىپ كېلىنگەن. دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقاندىن كېيىنلا ئىمزالانغان ۋە ھەر يىلى 5 يىلدا بىر قېتىم ئۇزارتىپ كېلىنگەن. ئەمدى بۇ قېتىم 5 يىلدا ئۇزارتىدىغان كېلىشىمنىڭ مەزمۇنى يا كېلىشىمنى بىكار قىلىدىغان ۋە يا كېلىشىمنى داۋاملاشتۇرىدىغان مۇشۇنداق ھالقىلىق پەيت 8-ئاينىڭ 27-كۈنىگە يېتىپ كەلدى، ۋەتەندىشىم. ئەنە مۇشۇ مۇناسىۋەت بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى جۇڭگو ئامېرىكا رىقابەت مۇناسىۋىتى پەۋقۇلئاددە كومىتېتىنىڭ رەئىسى گالاگېر ئەپەندى، يەنە ئۆزىدىن باشقا ئون نەچچە نەپەر دۆلەت مەجلىسىدىكى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇپلىرىنى تەشكىللەپ ۋە ياكى شۇلارنىڭ يېتەكچىلىكى ۋە قوشۇلۇشى ئارقىلىق، ئەينى چاغدا مۇشۇ يىلنىڭ 6-ئايىدا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېنگە ئوچۇق ئىزھار ۋە ئوچۇق خەت يېزىپ ئېلان قىلىپ، بۇ يىل 8-ئاينىڭ 27-كۈنى مۇشۇ كېلىشىمگە ياكى جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدا ھەر 5 يىلدا بىر قېتىم ئۇزارتىلىدىغان پەن تېخنىكا ھەمكارلىق كېلىشىمىگە ئىمزا قويماسلىقنى تەلەپ قىلدى. ئەگەر بۇنىڭغا ئىمزا قويۇلىدىغان بولسا، جۇڭگو ھەربىي ئىشلاردا زامانىۋىلىشىدۇ، دېدى ۋە شۇنداق سەۋەبلەرنى كۆرسىتىپ، قاتتىق تەلەپ قويدى. ئىمزا قويماسلىق، ئەمدى ئۇزارتماسلىق. بۇنىڭ مەنىسى بەلكى بۇ كېلىشىمنى بىكار قىلىش. 8-ئاينىڭ 27-كۈنى ئەتە يېتىپ كېلىدۇ، ۋەتەندىشىم. سىزنىڭ ئېسىڭىزگە كەلدى ۋە دەرھاللا ھېس قىلغان ۋە تۇيغۇڭىزدا ھازىر بولغان بىر مەسىلە. ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدا ئىمزالانغان پەن تېخنىكا ھەمكارلىق كېلىشىمى 44 يىلدىن بېرى داۋاملىشىپ، بۈگۈنكى كۈنگە يېتىپ كەلدى. ئەمدىلىكتە بىكار قىلىش كېرەكمۇ يوق دېگەن مەسىلىمۇ بۈگۈنكى كۈندە ئوتتۇرىغا چىقتى. بىز مۇشۇ مۇناسىۋەت بىلەن پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ بۇ كېلىشىمنى بىكار قىلىشىنى، قايتا ئىمزا قويماسلىقىمىزنى تەلەپ قىلىمىز. بىز ۋەتەن ئىچىدىكى 35 مىليون ئۇيغۇرغا ۋاكالىتەن شۇنداق تەلەپ قىلىمىز. ھازىر خىتاينىڭ باشقا سىياسەتلىرىنى قويۇپ تۇرايلى. باستۇرۇش، باستۇرۇشنى ھازىرقى زامان پەن تېخنىكىسى بىلەن بىرلەشتۈرۈش. بۇندىن 10 يىللار ئىلگىرى خىتايدا باشلاندى، ئۇيغۇرىستاندا باشلاندى. مۇستەملىكە ئۇيغۇرىستاندا باشلاندى، ئاخىرى تىبەتكە كېڭەيدى. ھازىر تىبەتتە 1 مىليون ياش ئۆسمۈر بالا ئاتا-ئانىسىدىن ئايرىلىپ، مەكتەپكە ئاپىرىپ تەربىيەلەيدىغان بولدى. بۇ ئىش ئۇيغۇرىستاندا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئاللىقاچان باشلانغان ئىدى. گەپنىڭ قىسقىسى، ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز جو بايدېن، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى، ۋاقىت كەلدى. پەقەت مۇشۇ ئىككى مىللەتنىڭ، باشقىلارنى قويۇپ تۇرايلى، ئىككى مىللەتنىڭ، ئۇيغۇرنىڭ، تىبەتنىڭ ئېتىرازى ۋە ئۇيغۇرنىڭ، تىبەتنىڭ ئىلتىجاسى ۋە ئۇيغۇرنىڭ، تىبەتنىڭ ئۈمىدى ۋە تەلەپلىرى بويىچە بۇ قېتىم 8-ئاينىڭ 27-كۈنى ئىمزالاش ۋە ئىمزالىماسلىق مۇمكىنلىكى ئىچىدە تۇرغان جۇڭگو ئامېرىكا پەن تېخنىكا ھەمكارلىق كېلىشىمىنى بىكار قىلىشىڭىزنى تەلەپ قىلىمىز. ئۇيغۇرلار ۋە تىبەتلەر بۇ كېلىشىمنى بىكار قىلىشىڭىزنى تەلەپ قىلىمىز ۋە ئامېرىكا خەلقى بىلەن بىرلىكتە، شۇنداقلا دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا پەۋقۇلئاددە كومىتېتىنىڭ رەئىسى گالادېر ئەپەندى بىلەن بىرلىكتە تەلەپ قىلىمىز. بۇ كېلىشىمنى بىكار قىلىڭ، پىرېزىدېنت جو بايدېن. سىز كۆردىڭىز، 7 يىل ئۇيغۇرنىڭ جازا لاگېرى، ئۇيغۇرلارنى ئاياغ ئاستى قىلىش، ئۇيغۇرلارنى ئېتنىك تازىلاش، ئۇيغۇرلارنى ئاسسىمىلياتسىيە قىلىش، ئۇيغۇر دېگەن ئىسىمنى دۇنيادىن ئۆچۈرۈش، ئۇيغۇر دېگەن مىللەتنى دۇنيادىن يوقىتىش، ئۇيغۇر دېگەن مىللەتنىڭ بارلىقىنى ياكى ئۇ ياشاۋاتقان زېمىن تۇپراقنى، ئۇيغۇرنىڭ زېمىن تۇپراقنى خىتاينىڭ مۈلكىگە، خىتاي دۆلەت تەۋەلىكىگە بىۋاسىتە كىرگۈزۈپ ئېلىش ۋە مۇشۇنىڭ ئۈچۈن كۆرسەتكەن 70 يىللىق تىرىشچانلىق جەريانىدا ئۇيغۇر خەلقىنىڭ قايسى كۈنىگە قالغانلىقىنى، ئۇيغۇر مىللىتىنىڭ ۋە بۈگۈنلەردە تىبەت مىللىتىنىڭ قايسى كۈنگە قالغانلىقىنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى بەش قولدەك بىلىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراينىڭ ھەر دۆلەتلىك ھۆكۈمەتلىرى ۋە بۇ قېتىمقى بۇ نۆۋەتتىكى ناھايىتى پۇختا خىزمەتلەرنى ئىشلىگەن، دىپلوماتىيە ساھەسى زور غەلىبىلەرنى قولغا كەلتۈرگەن پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى بۇ ئىشنى ناھايىتى ياخشى بىلىدۇ. ھەم ئۆتكەندە، 2021-يىل 12-ئاينىڭ 23-كۈنىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشنىڭ ئالدىنى ئېلىش قانۇنىغا ئىمزا قويدى. دېمەك، ئۇيغۇر ئاقساراي ئۈچۈن تونۇشلۇق بىر مىللەتكە ئايلاندى. 2021-يىلى 3-ئاينىڭ 18-كۈنى ۋە 19-كۈنى ئالياسكا سۆھبىتى. خىتاي سۆھبەت ۋەكىللەر ئۆمىكىنىڭ باشلىقى ياڭ جيېچى، ئامېرىكا قوشما شتاتلىرى سۆھبەت ۋەكىللەر ئۆمىكىنىڭ باشلىقى يېتەكچىسى، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئالياسكا شتاتىدا سۆھبەت ئۆتكۈزدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ سۆز ئېلىپ، سۆزنى باشلاش بىلەنلا بىرىنچى بولۇپ ئېغىزغا ئالغان ئىسىم شىنجاڭ، مۇقەددەس ئۇيغۇرىستان. چېقىلغىلى بولمايدىغان ئۇيغۇرىستان، چېقىلغىلى بولمايدىغان ئېتنىك گۇرۇپ ئۇيغۇر مىللىتىنىڭ ئىسمى ئىدى. مۇشۇلارنى نەزەرگە ئېلىپ ۋە 2.5 يىلدىن بېرىكى دىپلوماتىيە ساھەسىدىكى مۇۋەپپەقىيەتلىرىڭىزنى نەزەرگە ئېلىپ ۋە ئاساس قىلىپ ئولتۇرۇپ، پىرېزىدېنت جو بايدېن ئەپەندى، بۇ كېلىشىمنى بىكار قىلىڭ. بۇ كېلىشىمنى يەنە ئىمزالاشنى توختىتىڭ. جۇڭگو ھۆكۈمىتى، قىسقىسى، بۈگۈن بىز شۇنى دەيمىزكى، ئۇيغۇرلار ۋە تىبەتلەر ھازىر ئۇيغۇرلارنى باستۇرۇش ۋە تىبەتلەرنى باستۇرۇشنى ھازىرقى زامان پەن تېخنىكىسى بىلەن بىرلەشتۈردى. ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز جو بايدېن ئەپەندى، ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز جو بايدېن ھۆكۈمىتى ئەمەلدارلىرى، ھۆرمەتلىك پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، ھۆرمەتلىك جو بايدېن ھۆكۈمىتىنىڭ، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋىن ئەپەندىلەر، سىلەردىن تەلەپ قىلىمىز، 35 مىليون ئۇيغۇر. سىلەردىن تەلەپ قىلىدۇ تىبەت خەلقى. بۇ قېتىم 8-ئاينىڭ 27-كۈنى يېتىپ كېلىدىغان ئىمزالاش كېرەكمۇ ياكى ئۈزۈپ تاشلاش كېرەكمۇ دەيدىغان نۇقتىلىق، نۇقتىلىق ۋاقىتقا يېتىپ كەلگەن شۇنداق ئىنتايىن نازۇك ۋە ئىنتايىن ئېغىر بىر دەقىقىدە، مەسىلەن، شۇ كېلىشىمگە قانداق مۇئامىلە قىلىشتىن ئىبارەت ئېغىر بىر دەقىقىدە پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ بۇ كېلىشىمنى، يەنى ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا پەن-تېخنىكا ھەمكارلىق كېلىشىمى ئىمزالانغان كېلىشىمنى ئەمەلدىن قالدۇرۇشىنى تەلەپ قىلىمىز.